ناظرين آواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان بشارت سومرو. نظر وجهنداسين خاص خبرن تي. سنڌ ۾ سمورا تعليمي ادارا ڏهين محرم الحرام تائين بند رکڻ جو فيصلو، تعليم واري وزير سردار شاهه ۽ اسماعيل راهو جو چوڻ آهي ته اسڪول، ڪاليج ۽ يونيورسٽيز 19 آگسٽ تائين بند رهنديون، 10 آگسٽ کان انٽر جا رهيل پيپر ورتا ويندا، يقيني بڻائينداسين ته استادن ۽ عملي جي ويڪسينيشن مڪمل ٿي وڃي. پيپلز پارٽي ڪوئيٽا ۾ پنڊال سجائي ورتو، بلاول ڀٽو زرداري ڪجهه دير ۾ جلسي کي خطاب ڪندو، وڏي انگ ۾ ڪارڪن شريڪ، بلوچستان جي اهم سياسي اڳواڻن پاران پي پي ۾ شموليت جو امڪان، ذريعن موجب بلوچستان جو اڳوڻو وڏو وزير Sana Ullah Zehri, lieutenant general retired Abdul Qadir Baloch سميت اهم اڳواڻ پي پي ۾ شموليت اختيار ڪندا. پرڏيهي کاتي جي ترجمان ڀارتي ميڊيا طرفان پاڪستان تي لائين آف ڪنٽرول کان مبينا دهشتگرد سرحد پار موڪلڻ واري الزام کي بي بنياد ۽ ڪوڙو قرار ڏئي ڇڏيو. زاهد حفيظ جو چوڻ آهي ته 9 لک کان وڌيڪ ڀارتي فوج والاريل ڪشمير ۾ موجود آهي ته پوء اهو ڪيئن ممڪن آهي والاريل ڪشمير ۾ ڀارت سيڪيورٽي نظام ۽ نگراني لاء جديد ترين اوزار نصب ڪيا آهن. ڀارت سدائين ڪجهه وقت کانپوء اهڙا الزام ورجائيندو رهندو آهي. دنيا ڄاڻي ٿي ته ڀارت پاڪستان خلاف بغض تي ٻڌل ڪردار ڪشي جي مهم هلائيندو رهندو آهي. ڀارت والاريل ڪشمير ۽ پاڪستان خلاف رياستي دهشتگردي ۾ ملوث آهي. الله تعاليٰ جي فضل ۽ ڪرم سان پاڪستان ڪرونا مان محفوظ رهيو، ڪرونا وبا خلاف اسان جي حڪمت عملي جي پوري دنيا واکاڻ ڪئي، وزيراعظم عمران خان جو ٽوئيٽ. چوي ٿو هن پاڪستان جي ٺاهيل اليڪٽرانڪ ووٽنگ مشين جو جائزو ورتو، لڳي ٿو مستقبل ۾ اهڙيون چونڊون ٿينديون جنهن جا نتيجا سمورا اميدوار تسليم ڪندا. پاڪستان ۾ ڪرونا وڌيڪ 68 مريضن کان حياتيون کسي ورتيون، 4455 نوان case report. N C O C موجب 24 ڪلاڪن دوران ڪرونا جي هاڪاري ڪيسز جي شرح 8.9% رهي. ملڪ ۾ فوتين جو انگ 23,865 ٿي ويو ۽ مجموعي ڪيس 10,67,580 تائين پهچي ويا. ۽ صوبائي وزير ناصر حسين شاهه چيو آهي ته حليم عادل شيخ آء جي پوليس تي تنقيد ان ڪري ڪندو آهي جو هن جا پاڻ هٿ صاف نه آهن. حليم عادل کي گهرجي ته زمينن تي قبضا ڪرڻ ۽ ڀتا خوري ڪرڻ ڇڏي ڏئي. شهباز گل سنڌ ۾ پي ٽي آء جو جهنڊو لڳائڻ جي ڳالهه ڪري ٿو، پي ٽي آء جا ته ڪي پي ۽ پنجاب مان به جهنڊا لاٿا پيا وڃن. رٿيڻ کان پوء مصطفيٰ ڪمال کي به مهاجرن جا حق ياد اچي ويا. اسان پهريان ئي سمجهون پيا ته P S P ۽ M Q M هڪ آهن.